بلے چاروکاں، شما گوادر ءِ توار ءَ چارگ ءَ۔ مہرواناں، چونکہ شما سرپد ئے، اے وہد ءَ جہان ءِ مستریں سرحال کہ آئی سرا گپ بوگ ءَ، آ اسرائیل ایران ءِ کانفلکٹ ءِ، بلے مئے سرحال، ما کہ اے خطہ ءِ سرا نشتگ ایں، اے سرزمین ءَ بلوچستان ءِ، اسرائیل ایران کانفلکٹ ءِ مئے سرزمین بلوچستان ءِ سرا چی اثرات بنت ایں؟ آ بلوچستان کہ پاکستان ءِ بلوچستان ءِ یا ایرانی بلوچستان ءِ، اے درگت ءَ مروچی مئے گوما گپ ءُ حال کنگ ءَ ایں لائبہ گون انگو استاد ءِ، احوالکار ءِ ءُ روتاک انتخاب ءِ شال ءِ ذمہ وار ءِ سر جیئند ساجدی صاحب۔ سر ترا وش اتک کنیں۔ سر، سجنے چہ پیسر مئے ہما چاروک کہ اے ٹاپک ءَ را ارزانیں لبزاں گوں سرپد بوگ لوٹاں کہ ایران اسرائیل کانفلکٹ چی اے، اے وہد ءَ چی بوگ ءَ ایں، تو چی ارزانیں لبزاں گوں چی گوشی ئے؟ سر، اے ایران ءِ جو ریجن ہے، مڈل ایسٹ نا، مشرق وسطی۔ اسرائیل اور ایران اے دوئے ہمے ریجن ءَ فال کناں، مشرق وسطی ءَ۔ ادا امریکہ جو سپر پاور ہے، آئی انٹرسٹ باز زیادہ است ہے۔ اے ایریا رچ ہے پیٹرولیم ءِ توکا، ٹھیک ہے؟ تو آ جو انڈسٹریل ملک ہے، تو آئی the interest باز ہے۔ اور جو ادا درو سیٹ اپ ہے، مثال ہے، ورلڈ آرڈر گوشاں یا مڈل ایسٹ جو آرڈر ہے، آ امریکن آرڈر۔ آئی ءَ وتی انٹرسٹ خاطرا ہر ملک ءِ توکا ڈکٹیٹر نندارینتگاں۔ ٹھیک ہے؟ تو سعودی عربیہ ءِ جو بادشاہ نشتا، ایشا نیو کالونیلزم، یعنی بادشاہ نشتا سعودی عربیہ، ٹھیک ہے؟ لیکن آ حکماں منی امریکہ ءِ، وتی مردمانی حکماں نہ منی، یا وتی مردمانی انچی پالیسی بنانی جو امریکہ انٹرسٹ سوٹ کا۔ تو آ امریکہ یک نمائندہ ہے۔ ٹھیک ہے؟ ہمے وڑی تو گندے درمیان ایجپٹ ایک ریولوشن ہے، پدا امریکہ پدا تو انوالو بو، ٹھیک ہے؟ آرا ریولوشن ختم کنینتے۔ آ لوٹی انچے مردم بیتے جو منی ماتحت بی، ایشا نیو کالونیلزم۔ کالونیلزم ہما بوتا کہ برطانیہ تا ڈائریکٹ حکومت کرتا، یا فرانس شتا نارتھ امریکہ سر ڈائریکٹ حکومت کرتا، یا اسپین لاطینی امریکہ سر۔ اے است نیو کالونیلزم۔ اے ہمشے حکومت تو امریکہ ہے گے، لیکن درا انچو بیگے کہ ادا سعودی عربیہ توکا سعودی عربیہ مونارک نشتا، یو اے ای توکا یو اے ای مونارک نشتا، بادشاہ نشتا۔ تو ایران اگر تو پاسٹ چارے، ایران یک بادشاہ تے بوتا 1979 تک، اور بادشاہ بالکل پیور امریکن انٹرسٹ فالو کرتا۔ ٹھیک ہے؟ ایشی چہ پیشا بھی مصدق حسین یک ریولوشن آرتا 1952 ءَ۔ آئی آئل ءَ نیشنلائز کرتا۔ آئی چہ ساری آئل امریکی کمپنی دستا بوتا اور برطانوی کمپنی دستا بوتا۔ امریکہ آ ریولوشن بھی فوائل کنائینتا۔ نو 1979 نو ای ریولوشن تا جو خمینی آرتا، تنی ہما ٹائم چہ نو امریکہ اور اشی کانفلکٹ چل رہے۔ اور جو اسرائیل پوزیشن اشی تو اشی کہ یک ایکٹر ہے گے، یک جونیئر ایکٹر ہے گے۔ جونیئر ایکٹر مطلب آ نوم چومسکی لکھی کہ اسرائیل امریکہ واسطے ایک بیس ہے۔ اب بیس ہے، ایک ملٹری اڈہ ہے۔ آ تھرو اسرائیل ایک تھوڑو درائیں خطہ را کنٹرول کر۔ انی گڑا تو کہ ہمیں عرب اسٹیٹانی نام داتگا کہ اودا گورنمنٹ اصل وہ امریکہ ہے گے، لیکن بادشاہ نظام ہستے۔ اے ٹوٹلی کنڈیم کنگا اسرائیل اٹیک ایران سر۔ ایشاں تو چون چارے، اے صرف بیان حد تک محدود ہے؟ بالکل بیان حد تک سعودی عربیہ وغیرہ۔ تو اگر چارے، اگر جارڈن جو میزائل ایران دیم داتا، آ جارڈن آ انٹرسپٹ۔ ٹھیک ہے؟ اگر تو بچارے، اگر ہما جو ملک عمان وڑے ملکی ہستے نا، بادشاہ چے آئی تو، مطلب آئی طاقت چے وے؟ آئی آرمی کو گیشتر میں شمے مکرانی اور ہمیں جالوانی مردم مانا، گیشتر بلوچاں، 50,000۔ اگر آ بلوچاں، آئی بادشاہ در آ ٹاپل پکنا، ٹھیک ہے؟ ایک بلوچ اسٹیٹ جوڑ بوت عمان توکا۔ اے درو، عمان کجام جگہ، مطلب، آ عمان ہے۔ اے درو امریکن آئی سرا چلت نہ کنا۔ امریکن آئی سرا چلت نہ کنا۔ امریکن ہمیں چے پیٹرون چے بغیر چلت نہ کنا۔ اچھا، گڑا ما سر کائیں وتی مین ٹاپک سرا، انی کہ اسرائیل ایران کانفلکٹ کہ چلگ ءَ، انٹرنیشنل میڈیا ءَ آئے گا رجیم چینج ہے کہ ہمیں شیعہ ملانی سرکار ہستیں، ایشی ختم کنگ ءِ واسطہ۔ اے بلوچستان سرا چونیں اثرات دور دات کا، خاص مغربی بلوچستان ہے؟ مغربی بلوچستان سرا بچار گپ ایشی کہ امریکہ جب کوئی کانفلکٹ، اگر اسرائیل انوالو ہے، امریکہ بھی انوالو بھی۔ کلیئر ہے۔ آ دو ماڈل ہے نا، امریکہ دو ماڈل فالو کن۔ یکی رجیم چینج ماڈل فالو کن، یکی یوگوسلاوین ماڈل گوشاں۔ یوگوسلاویا بوتا ہم یک یورپ ملک، آرا یہ شش اسٹیٹ تو تقسیم کرتا۔ آئی توکا کوسوو مانے، آئی توکا ہمیں چیزا کروشیا مانے، سربیا مانے، بوسنیا ہرزیگوینا مانے، مونٹینیگرو مانے۔ اے پہلے یک اسٹیٹ بوتا، آئی امریکہ اس شش اسٹیٹ تو پروشا جنگ پد۔ ٹھیک ہے؟ اور اگر ہما ٹائم ہم امریکی میڈیا ڈسکورس چارے یوگوسلاویا سرا، جو 91 نا کانفلکٹ بوتا، آئی ہر دیوسا multi ethnic, multi ethnic, multi ethnic. مین چیز اے ورڈز آنے یوز کرتگے۔ نوں من ہمے چارگ ءَ تو ہمے امریکن میڈیا ءَ را ایران ءِ سرا چے استعمال کنگ ءَ۔ ایران ہم ملٹی ایتھنک ہے۔ شی ساؤتھرن پورشن ءَ بلوچ نشتگاں، دگہ یک خوزستان استے، اودا عرب نشتگاں، الواز یک قومی استے، ٹھیک ہے۔ اشی علاوہ نارتھ ءَ تو شی کرد نشتگاں، کردستان ءِ اسٹرانگ موومنٹ، بلکہ آیاں تو ملیٹنٹ موومنٹ بھی استے، ملیٹنٹ گروپ بھی استے کردستان تو۔ لرستان یک مسئلہ استے اودا، ٹھیک ہے۔ ازری باز نشتگاں۔ نوں آ اے ملٹی ایتھنک لفظ استعمال نہ کنگ ءَ ایران ءِ واسطہ۔ آ کنگ ءَ رجیم، رجیم۔ بار بار۔ بالکل۔ تو انچو لگی کہ اگر امریکہ انوالو بی اے کانفلکٹ تو جو کہ بھئی، اگر کانفلکٹ ایسکلیٹ بکا، لازماً بھئی۔ گنا آ ایران ءِ بالکنائزیشن نہ کن، ایران ءِ یوگوسلاویا پنچ شش ریاست کو نہ پروشی۔ آ وتی یک انچیں رجیمے کاری جو پرو امریکہ بہ بی یا پرو ویسٹ بہ بی، ٹھیک ہے؟ اور ہما مطلب شاہ گورنمنٹ دوبارہ، ہما کہ 1979 ءَ شاہ گورنمنٹ ہستا، ہما وڑے گورنمنٹ پدا ایران ءَ۔ تقریباً۔ اور انچو کہ عراق گڑا کرتگش۔ جی ہاں۔ اچھا، ایشی ذمہ وار تو سر چنچو سمجھے کہ ایشی ذمہ وار ایران ءِ جندے ہمیں رجیم کے ہستے کہ ایشی خلاف بھی ودن ایران یک مخلوق ءِ بلائیں ضد ءَ ہستیں، زار ءَ ہستیں کہ بھئی مئے معیشت تئی وجہ ءَ خراب ہے، مئے زرانہ تو استعمال کنگ ءَ شیعہ ہما تبلیغ ءِ واسطہ۔ اے فیکٹر چنچو کارداری، اے نیست، اے انٹرنیشنل میڈیا پروپیگنڈا ہے نہ واقعی ہستیں اگر ایران ءِ تہا خاص زاہدان ءَ ما جمعہ خونین والا ما واقعہ دیستگ اتاں۔ سر، آ بھی ہمیں چیف بالکل یک رجیم ہے، بالکل پارسا رجیم ہے نے، ٹھیک ہے۔ آئی مائنورٹی نے گنوتی ظلم باز کرتا۔ ایون کہ جو نان جو سنی ہیں، نان شیعہ ہیں، آیاں کدی اردے جو گورنر آرتا، آیاں اردے سنی، شیعہ گورنر آرتا۔ انو 2024 سے گپے منصور بجار نام یک گورنر آرتا بلوچستان تو کا، مغربی بلوچستان تو کا۔ آ فرسٹ بلوچ گورنر ہے۔ ہمیں نے کہ بلوچستان سرا او قبضہ بوتا، مغربی بلوچستان سرا۔ آ 80 70 ءَ قبضہ بوتا اور 80 96 تک دگہ انویژن بوتا۔ آئی ساری بلوچستان آئی حصہ نہ بوتا ایران تو کا۔ ہمیں نے کنگڈم ختم بھی بوتا، اے نظام اتا، آئی توکا کدی بلوچ گورنر نہ بوتا۔ اردے گورنر بوتا، آ پرشین نے بوتا یا، اور شاہ ٹائم تک پرشین بوتا، پرشین رند پدا اردے شیعہ پرشین بوتگا۔ بلوچ کسی نہیں بوتا، چونکہ آئی توکا ہمیں شرط ہے کہ گورنر اردے آ بہ بی، شیعہ بہ بی۔ تو ایران ءِ گورنر رجیم بھی بالکل آئے نے، پارسا نے، اور آ وتی مائنورٹی نے گنا رویہ بالکل ایک اینٹاگونسٹ رویہ ہے تو واسطے۔ ٹھیک ہے، لیکن ادر سائیڈ، ہمائے آ حب علی اور بغض معاویہ، آ حب علی ءِ تحت نہ ہے کہ آ بغض معاویہ ءِ تحت امریکہ آئے گا، امریکہ وتی انٹرسٹ آنے فالو کرنے گئے تو آرا مائنورٹیز جو نے آنے ہچ کار نیستے، آنے وتی بینیفٹ چارگے۔ اچھا، اور ہما جو آئی وتی کلائنٹ اسٹیٹ ہاں، اسرائیل وڑے، ہمکا کرپٹ بھی، ہمکا آپ کا فلسطینی سر زور کا، یا دیگہ ڈکٹیٹرشپ کا، جو آمانا امریکہ سپورٹ کا، او تو امریکہ بالکل خاموش بھی۔ آ خالی وتی انٹرسٹ آنے چارگے۔ اچھا، ایشی ایسٹرن بلوچستان سرا، مئے بلوچستان ہے، ایشی سرا اثرات چی باں اے کنفلکٹ ہے کہ فی الحال ما گندگیں فیول مہنگا بوتا، بارڈر بندا، آیوکیں روچاں گیشتر چی تو گندگے؟ ایشی چر ایسٹرن بلوچستان سرا چر جو اسٹیٹ ہے، مطلب جو اسلام آباد، ادا بھی ایک ریاست ہے اسلام آباد جو آپریٹ پہ گئے، تو ای ہم نہ لوٹی، کوئی اسٹیٹ نہ لوٹی کہ اودا بھی آئی ملک کو انارکی بھی بھی۔ تو ویسٹرن بلوچستان سرا اگر ڈائریکٹ نہ ہوشاں حکمران، ایشان ضرور یک کنسرن ہے بھئی، یک خدشہ ہے بھئی کہ ایران انارکی بھی بھی اور ویسٹرن بلوچستان را اگر ایران، اگر پورا آزاد مکنا، اگر اٹانومی بھی دیاں، ٹھیک ہے، لاتے مردم اودا برواں، ایسٹرن بلوچستان مردم اودا برواں، ویسٹرن بلوچستان، ٹھیک ہے، ملیٹنٹ گروپ برواں، تو آنا پناہ گاہ میں ملی، تو ایشانی ضرور کسانی کنسرن نہیں بھئی ہے۔ آ لوڑ، مطلب ایشانی واسطہ صورتحال ہمیں وڑ شر ہے کہ ایز it is چلے گا بھی، جو سسٹم ہے نا، ہمیں رجیم بھی ایز it is چلے گا بھی۔ یہ آئینی واسطہ دو داری تلوار ہے۔ اسلام آباد رجیم واسطہ کمو شارٹ ٹرم شی فائدہ بھی ہستا، شارٹ ٹرم فائدہ ہستا کہ اشی اسٹریٹجک امپورٹنس ہے کمو اضافہ ہے بھی کہ اگر امریکہ انوالو بھی ضرور دا شمسی بیس اور دیگہ بیس آنے آ لوٹی، آ لوٹ کے عوض تو کا جو فری رنچ تو نہ بھی انٹرنیشنل ریلیشن تو کا تر ہر چیز تو پے کرنے بھی ایشان کوئی ذرے ڈالر رسی، لیکن ایشان دومی سائیڈ ء خدشہ بھی ہستے کہ اودا اگر انارکی بھی ویسٹرن بلوچستان اگر رجیم چینج ء پد انارکی اودا اگر آٹانومی بھی دیاں، انچو کہ امریکہ یا کردستان داتا عراق ء توکا رجیم ء چینج نہ کرتے، انارکی چے، اور تو اشی اثرات اشی اے بلوچستان سرا ضرور کپاں پدا۔ اچھا، اے بلوچستان ءِ تہا انی تو ملیٹنسی گندگ ءَ مئے بلوچستان ءِ تہا۔ ایشی ءَ، اے انیگیں کنفلکٹ ءَ گوں، اے گیشتر ایشی واسطہ مطلب چی گندگ ءَ مستقبل ءَ؟ پرچا اسلام آباد ءَ وہ ہر ٹائم الزام ہمیش ہے نا کہ ادے ملیٹنسی ہرچی بیگ ءَ، ایران ءَ را گراؤنڈ رسگ ءَ، ایران ءَ افغانستان ءَ۔ تو منی خیال ءَ چہ کہ اگر نو دیما نو، مطلب اگر آ بالکل ایران ءِ بالکنائزیشن ءَ کاں، مثال ءَ، بالکل پروشی اور آرا آزاد پہ کاں، تو مطلب اے تو مطلب ایشانی واسطہ اے تو سمجھا کہ مئے واسطہ بالکل آئے والا ہے مسئلہ ہے، ایک سوسائیڈل ایک چیز بھی نا مئے واسطہ۔ تو دیستا انو ہما ٹائم آیا ریفرنڈم کو عراقی کرداں، وت آزاد ڈکلیئر کرتے۔ ہما ٹائم ترکیہ آئین سر حملہ کو عراقی کردستان سر۔ ترکی ہمیں سمجھتا کہ اے کردستان آزاد بھی، پتہ اے کردستان تحریک اور گریٹر کردستان تحریک۔ تو اے ہمیں سمجھا کہ اے بڑا گریٹر بلوچستان ہے، ایک تحریک چلت کا شتو کا کہ ویسٹ اور ایسٹ آ یک بنے کے کوشش کرنا، ٹھیک ہے؟ اور آٹونومی بھی ملی، اسی طرح کنسرن بھی بھائی، ٹھیک ہے نا؟ آ تو بالکل سوسائڈ آٹونومی سرا بھی آئی کنسرن نہیں بھائی، اور سیمی گپے اگر انسے پرو ویسٹ رجیم بیتے، اب پتہ امریکہ سرا ڈیپینڈ کا۔ آ یک امریکہ یک نیو کالونیل اسٹیٹ ہے بھی، امریکہ ہما پالیسی ہے، گوشی ہما پالیسی را فالو کا۔ انو مطلب اچھا سر، دیکھیے جستے، جی ہو۔ جی، جی، جی۔ ما اے یک جستے کنگ ءَ تھا، انی کہ ایران سرا اے سیکشن وغیرہ است تھا۔ ایران مطلب مجبور ءَ، آئی ءِ فیول ڈن ءَ شت نہ کتگا، آئی ءِ کاروبار بند ءَ، گڑا آئی ءِ یک حسابے بینیفیشری ما بارڈر ایریا ءِ مردم است تے، بلوچستان ءِ، ما ایسٹرن بلوچستان ءِ، مئے کرا فیول ءِ بلائیں کاروبار وغیرہ بیگا۔ انو اگر رجیم چینج بو، اے مکران ءِ تہا یا مئے ایسٹرن مکران ءِ، ایسٹرن بلوچستان ءِ تہا، اے کاروبار کہ بیگ ءَ ایں، ایشی ءَ را چکرا اثر انداز بی، او مئے کرا معیشت چکرا آئی ءَ اثر انداز کت کاں، رجیم چینج ءَ چہ پد۔ چر، خیر، ما پرچہ پدا وہ ایران ءِ تعلقات شر با۔ چر، اگر رجیم چینج بہ بی، رجیم چینج اگر امریکن بہ بی، تو پاکستان بھی ایک امریکہ ہے، مطلب یہ ایک کلائنٹ اسٹیٹ ہے، تھرو آؤٹ ہسٹری اب بوتا ہے کلائنٹ اسٹیٹ ہے۔ اور آئی پھر آئی پی آئی جو ایران، پاکستان، انڈیا پائپ لائن بوتا، پاکستان آئرا پرسیو کرت نہ کرتا۔ حالانکہ ایشی انرجی کرائسس باز بوتا۔ ٹھیک ہے۔ تو آئی وجہ ہمشی بوتا کہ امریکن نے پریشر بوتا۔ اور ای پاکستان اچھے ملک ہے جو I am F قرض دار ہے، ٹھیک ہے، ورلڈ بینک قرض دار ہے، دوئیں امریکی ادارہ ہیں۔ ہما جو کنٹری قرض دار بھی اور خیرات سر چلی، آ وتی انڈیپینڈنٹ فارن پالیسی بنائینت نہ کن۔ انڈیا بنائینت کن، چونکہ آ قرض دار نہیں امریکہ، آ وتی ہر انٹرسٹ نہ فالو کن۔ ٹھیک ہے، ای بنائینت نہ کن۔ پدا اگر رجیم چینج بھی بھی، گنا آئی تیل، آئی پی آئی والا معاہدہ بیان لیگلی بارڈر تو کایا، آنا ای اسٹیٹ اور اسلام آباد کر فرق نہ کپی، بلکہ کمو آئی نی حالت کم منی خیال چ بہتر بے کہ امریکہ وشی ایشی تیل بگر۔ نو آئی بس پچلی آ ایران تیل وت بگی۔ آ سعودی عرب باز دور ہی آئی چی۔ ٹھیک ہے؟ امکا دور بھی آئی چارجز زیادہ بے تیل امپورٹ کرنے کے۔ ٹھیک ہے؟ تو انچیں رجیم بہتر جو پرو امریکہ بھی اور یہ امریکن کلائنٹ اسٹیٹ ہے، انہاں اسی طرح خاصی فرق نہ کپی، بہتر بھی اسی کنڈیشن۔ ٹھیک ہے؟ بلو مطلب آیا ویسٹ بلوچ ءَ را اسٹیٹ یہ واز کنگا ہیں، کنتے ایران رجیم چینج بھی۔ چر، یہ جو رجیم ہے، فی الحال، یہ جو رجیم ہے، یہ ہر جگہ آواز پیدا ہے؟ جی، جی، ہاں سر۔ ٹھیک ہے۔ یہ جو رجیم ہے، یہ مطلب، یہ رجیم تو اینٹاگونسٹ رجیم ہے، بلوچانی سرا۔ بالکل اینٹاگونسٹ ہے۔ ٹھیک ہے نا؟ اگر دومی رجیم بیتی، منی خیال چے آ اکا بلوچانی فیور تو نبی ایرانی رجیم۔ ٹھیک ہے؟ سیلگ ہیریسن یک جو کتابے لکھتا، بلوچ Nationalism Under the Shadow of Afghanistan۔ ایشتا من بلوچ لیڈرشپ پر انٹرویو کرتا، ایسٹرن بلوچستان اور پاکستانی لیڈرشپ بھی انٹرویو کرتا۔ اما بلوچ لیڈرشپ ایران بھی انٹرویو کرتا، اور بلوچ لیڈر، ایرانی لیڈرشپ تہران انٹرویو ما کرتا۔ ایشا کہ لیول آف ہیٹریٹ ہے، آ ایرانی بلوچستان سک باز زیادہ ہیں، بلوچ لیڈرشپ تہما اور ایرانی لیڈرشپ درمیان۔ ہیلو جاوید صاحب، تو ہم تھے؟ جاوید صاحب، ہم تھے؟ بابا، بند کر۔ ہیلو جعفر صاحب، ہمدا ئے؟